نضربوا الفريقين ونخاف المقابله ونعمروا الاسئله. Coach, bonsoir. Donc comme d'habitude, on va commencer par un résumé de match, un petit mot sur la rencontre, et par la suite on passera aux questions. Donc un petit résumé. السلام عليكم. بالنسبه للمباراه اعتقد انه منذ البدايه نعرفوا اللي نلعبوا مباراه ضد منافس كبير اسمه الرجاء، فريق محترم، فريق عنده سمعه في القاره الافريقيه، وهذا اللي حفزنا باش نجيو نلعبوا لهنا ضد المنافس بتاعنا، واللي تربطنا به علاقات اخوه وصداقه كبيره. وفي نفس التوجه النادي الصفاقسي والرجاء يحضروا في رابطه الابطال القادمه، كذلك النصف الثاني تاع الموسم. كانت مباراه مفيده للفريقين، فيها شوط اول كان محترم، فيه نسق لعب، فيه جمل تكتيكيه جميله من الفريقين، كان ثم توازن في الشوط الاول. الشوط الثاني كنا في العشرين دقيقه نتاع الشوط الثاني كنا احسن على مستوى الهجوم، عملنا الفرص سجلنا. من بعد كنا النصف الثاني تاع الشوط الثاني نزل النسق لانه كانت عديده التغييرات من الجانبين. اعتقد انه مباراه مفيده مره اخرى للرجاء والنادي الصفاقسي، وفريق الرجاء يبقى فريق محترم عنده امكانيات وعنده لاعبين مميزين. ميرسي كوتش. دوك نمروا الاسئله ومن بعد نمروا للملخص مع السؤال. تفضل. السلام عليكم. يوسف عبد اليوميه الاخبار. بالنسبه كيفاش كتشوفوا الطاقم التدريبي اللي عندكم في القاره السمراء، يعني الوضع ديال فريق الرجاء البيضاوي، واش عنده مقومات ديال الفريق كيمشي في المنافسه الافريقيه؟ بالنسبه للمسابقه الافريقيه اعتقد انه شفنا النسخه السابقه فريق الصفاقسي خرج من النصف النهائي، شفنا زوج فرق وصلوا النهائي، عندهم امكانيات، لكن فريق الرجاء عنده امكانيات، فريق النادي الصفاقسي عنده امكانيات، فما فرق اخرى المنافسه مش تكون شديده. واعتقد انه فريق الرجاء فريق محترم جدا، عنده مقومات الفريق اللي ينجم يمشي بعيد في رابطه الابطال. يمكن اللي يحب يفوز برابطه الابطال لازم يكون عنده هجوم قوي. اعتقد انه اليوم شفنا ممكن على المستوى الهجومي ما فماش كثير من الفرص. اعتقد انه هذا الشيء بالنسبه للنادي الصفاقسي وبالنسبه للرجاء مهم جدا باش تفوز بلقب، لازم عندك قوه هجوميه ضاربه. بالنسبه لنا احنا تنقلنا اليوم المباراه هذه بدون عناصر دوليه اللي في الكان، بدون لاعبين الاجانب اللي انتدبناهم في فتره الميركاتو. اعتقد باش نكونوا احسن في الرجوع البطوله في دوري ابطال افريقيا، لان عندنا امكانيات هجوميه محترمه. تفضل. كوتش، بالرغم من الغيابات الوازنه ديال الفريق ديالكم، خلقتوا متابع فريق الرجاء وكنتوا في الشوط الثاني منظمين وكنتوا تسجلوا اكثر من هدف. بغينا نعرفوا الاسماء اللي كانت هابطه لهذه المقابله، اسماء تونسيه ودوليه. شكرا. بالنسبه لفريقنا عنده 4 لاعبين دوليين في الفريق الاول في الكان، يعني زوز بقاو في النادي الصفاقسي وزوز احترفوا في فريق ماتس. وعندنا لاعب دولي غابوني اللي مشى مع الفريق نتاعو كيف هو وقع التفريط فيه للوريون. هذوما تقريبا 3 لاعبين اساسيين. بالنسبه للاعبين اللي انتدبناهم فما 4 اجانب ما تنقلوش معنا لان ما زلنا كي اتممنا اجراءات التعاقد. يعني عندنا تقريبا ما يقل عن 6-7 لاعبين اللي غايبين اليوم على فريق الصفاقسي. بالنسبه للمباراه اعتقد انه المعوضين كانوا في المستوى، واعتقد انه فما حاجه لازم نقولوها، انه الاجواء كانت رائعه، الجمهور لازم نحييه، لانه في مباراه وديه تلعب قدام تقريبا 30 او 35 الف متفرج، مع الحماس اللي خلقوه للاعبين، هذا شيء ايجابي جدا، وهذا اللي يشجع ان شفنا مستوى محترم. وعلى العموم انا نعرف ان فريق الرجاء نفس الشيء عنده امكانيات وعنده لاعبين جدد، ان شاء الله يكون موفق في رابطه الابطال. شكرا كوتش، شكرا. Donc نمروا للسيروما. سيروما bonsoir et félicitations d'abord. Comme d'habitude, commençons par un petit mot sur la rencontre. Bonsoir. Félicitations, c'est pour les 2 équipes parce que nous et Sfaxiens ont donné une image de maturité. Pour nous,
nous, c'est un match très intéressant. C'est une semaine congé, une semaine très chargée à Jadid, avec des séances par jour. Mais le plus important, c'est qu'on part sur ce match avec une idée claire. Nous avons un bon partenaire. Sfax, c'est une bonne équipe, je me répète. Et pour nous, on doit profiter du moment et donner des minutes à un joueur pour nous garder, pour garder son travail. C'est bien, je pense qu'à la fin de 90 minutes, c'est juste le score. C'est un match que tout le monde a regardé, des équipes avec des joueurs de qualité, avec une bonne organisation, avec des changements de rythme. Bon, c'est une bonne soirée. Merci, coach. Monsieur Romaro, vous avez encore vu qu'il y a beaucoup de passes ratées aujourd'hui, ce soir, et puis le Raja n'arrive pas encore à trouver un patron à l'intérieur du terrain. C'est votre avis, qu'est-ce que je peux dire? Passe ratée, il y a tout dans les matchs, il n'y a pas un match sans passe ratée. Nous sommes amoureux de ça, et je sais que sur le plan de passe, c'est un élément tactique très primordial, mais si vous regardez, aujourd'hui, je regardais aussi un match de la Ligue anglaise, il y a beaucoup de passes. Oscar rate des passes, tout le monde rate des passes. Mais vous avez raison, il y a des passes qui sont ratées, mais que je peux dire, nous avons les joueurs que nous avons, et avec les joueurs que nous avons, on va profiter le meilleur de notre joueur. Et le patron? Sur le patron, j'espère que le patron doit être l'équipe comme un bloc solide et solidaire. انا رجع باش اللاعبين ديال نادي الصفاقس ورجاء البيضاء يعطينا واحد القراءه تقنيه وكيف شافوا المباراه اللي كانوا هما في الملعب. بسم الله الرحمن الرحيم. كيف كانت مقابله معناتها مفيده للفريقين سواء نادي الصفاقسي ولا الرجاء البيضاء. شفنا نحكي معناتها على الفريق نتاعنا، نتصور كنا منظمين كما يلزم في الخلط معناتها، وكان الفريق كان البلوك معناتها قريب لبعض، وخدمنا كفريق كامل معناتها الناس الكل تفك، الناس الكل تعاون في بعضها. رجاء زاد نتصور معناتها عمل مقابله جيده. صحيح يشد الكوره معناتها في الوسط، نتصور ما قربوناش معناتها القدام برشا، ما كانوش معناتها ما كانوش مختارين القدام. نتصور بالنسبه لنا احنا نتصور كنا نجموا نعملوا مخير معناتها، سيرتو كي نشوفوا معناتها الفرص اللي تيحت للهجوم تاعنا كنا نجموا نسجلوا اهداف اكثر من اللي سجلنا، ونقولوا الحمد لله. نتصور مقابله كما قلت مفيده للفريقين. بالنسبه للمقابله الحاليه طرف الخصم طرف الصفاقس تسجيل هدف واحد المغربي ابراهيم شاف جميع فريق صفاقس التونسي كان منظم لعب بشكل جيد. المباراه كانت اهم لنا من القسمين بجوج على صفاقس التونسي والرجاء البيضاوي. الكل كيعرف ان الفريقين بجوج مشاركين في العاصفه ديال الابطال الافريقيه. كما قلت هذه مباراه تحضيريه الشطر الثاني من البطوله والعاصفه الافريقيه. مباراه بالنسبه لنا اهم جدا باش نعرفوا الخصوم ديالنا في التحدي الافريقي. وكما كنبغي نشير للجماهير الرجاء لنا في الشامبيونز ليغ ان شاء الله حنا قادرين على التحدي، حنا لاعبين ان شاء الله اللي غادي يكونوا قادرين على التحدي ان شاء الله. Monsieur Romao, votre avis sur les nouvelles recrutements des Raja? Vous me connaissez bien, je ne parle pas sur le plan individuel. Vous avez regardé, c'est un joueur qui était avec nous il y a une semaine. Il vient d'un prix de repos parce que leur championnat termine en décembre. Il a fait une semaine très difficile comme tous les jours. Et même nous avons des joueurs qui ont arrivé mercredi, jeudi. Mais on va voir. La réponse est toujours sur le terrain. Pour le prochain match. Le prochain match, c'est avec toi, mais
jusqu'au prochain match, il y a toujours des joueurs qu'on va regarder, il va travailler. Et maintenant, il est un plus. Il est un plus. Et comme, par exemple, comme Foucaoui. Il est un plus comme Foucaoui, comme n'importe quel autre. Merci, coach. اولا مرحبا بالاشقاء في بلدين شمال المغرب. Monsieur Romain, on voit Walid Sbar, joueur de l'équipe nationale olympique. Comment vous avez vu la prestation de Walid aujourd'hui? Je ne parle pas de Walid Sbar, de Christian ou d'Afidi, non. Je parle des joueurs qui travaillent et ont de la compétence. Et pour être joueur de Raja, tout le monde doit porter du talent, de la rage, de la volonté et aussi de la compétence. Je parle de ça, c'est le profil des joueurs de Raja. Rage de vaincre, mouiller le maillot, et talent et sacrifice.